السلام علیکم ناظرین، من هنو سلیم صافی، سو شکا دشی داریل. ناظرین، اش می اسٹوڈیو مہمانان اسے گلتے ایک خصوصی آن اسے اسسٹنٹ کمشنر صداقت علی سدا صاحب پہ چون را ہم سی خاص صداقت علی صاحب پہ واتاس آن وجہ سے درلے چکر مکر تھے آن درلے اسے بازار دور چارا لتا۔ می خصوصی انوائٹ ہوتم اسٹوڈیو روٹاس۔ انو انتہائی ایک خوبصورت نو شاعری تھین اور مشہور شاعر گان، انٹم تروکے لکھے گان، جوڑ دے گان اور توم آواز کے تھے گان۔ تو انی اش مسے کفایت اللہ بھائی، نسے نو من کفایت اللہ بھائی، مسے نسے کھوجن تھم کہ کفایت اللہ بھائی آیا نس ایک البم، ایک گانا نس ریلیز تومی آواز ارگو تھوس، اور تومی شاعری مت جگہ آواز ارگو تھیوں۔ تو آیا نس آنو مشہور شاعری کوئی تھوڑی نسے باغا ارادہ ہنی نے انا کوئی انو ایک الو سونگ ایک ریکارڈ تھیا تھونو نے چے لکھی نو جگہ دینو کدے نسے اش مس انا معلومات گروں۔ فائد بھائی تھے ویلکم تھو بس کیسے درلے روا تھوڑے آنو وزی درلے چکر تھے مشہور گے سوا تھے آنو وزی سے بعد میں ایک انوائٹ سے تم اسٹوڈیو دور تھے لاکھ مشکور نسما۔ تسا پہلا مٹا نارس افتخار بھائی کہ تسے درلے روا تھوڑے اسے درلے خوبصورتی حوالہ ہے تسے ناظرین کے رس اور اسے درلے جگ مہمان نواز کا اسا حوالہ ہے تسے درلے بارہ میں تسے روز اور ناظرین کے رس۔ بہت بہت مہربانی سلیم بھائی، تس کے مٹ عزت دے، دعوت دے، دن تم اسٹوڈیو والا۔ اور درلے جگ مس نیتی کاستو گا مہمان نواز ہن۔ رے بوٹی گلگت بلتستان ان لیل ہیں اور بوٹی پاکستان ان لیل ہیں۔ بہت مزہ وتو۔ چکرٹ گیس مشو، کافی دور بوسن گیس، نوم خیر مٹ نیوان، خوبصورت بودی ہی۔ مزہ وتو، فوٹوی نکلیس، ویڈیو سنیس، گئی ہن ذات بذات، مہمان نواز جگ ہن، کھیرے گے، پیرے گے، بہت مزہ ست واپس واتس بے چکر تھے۔ اچھا، مشور، آنو مشور کے جے کہ واتو سے دلٹت نا؟ مشو ایک دفعہ وتس اسما۔ تقریباً 3-4 مہینہ پہلا مگا افتخار استاد بے وتسس۔ اچھا۔ ویا دائن دوک دے زی بے ٹائم کم شل، چھٹی کم شل ڈیوٹی جو تو اے واپس گیسس۔ تین وتنس انشاءاللہ بوٹی دریل پشی پو۔ اچھا، اسے اسسٹنٹ کمشنر صداقت علی سدا صاحب سے مشو اسے درلے بارے، درلے چک سدرشین مہمان نواز جاکھن تھا۔ اندی جے کانی ایک سر تھو سے نسے پوسٹنگ آنا کوئی نستو بھی کرسی سنبھالا تھو اسی سے بات۔ اوا۔ ادائن وی، ادائن واپسی کھر وی اسوٹ چاگا تھو۔ ظاہری بات ہن۔ کون مش جگ بل تو اینو چاگا ہر دشیر بھی۔ بالکل۔ تو کھر وی ککاس روگو دش خوبصورت ہن۔ جگ مشٹ ہن۔ تو تین اسے راہ ہن تو کھوجن تو کہ اسوٹ گا فرض بن کہ جگ جگ زلی ہن تو ست تعاون تھین نا، نے تھین نا۔ تو بس کھوجیس تو بودی تعریف تو درلے جگو۔ مش جکن، مہمان نواز جکن۔ آواز رکھے، ایک گانا تستم آواز رکھے، مزگوی زینت تھیاس۔ اسو انتہائی رو پسند گالوس۔ کافی جگ سے سو ٹرکے گا حاصل۔ تو انی کوئی تس تومی آواز رکھے تھے، آواز انتہائی خوبصورت آواز کان، لیکن تس کچک تم سونگ لکھے جگوٹ گداس۔ تو انا جوا جائیں کہ تس آیا جو انا شاعری لکھے جگوٹ تھوڑے ارادہ نہیں تنا کہ تھے آنو پٹ تم شاعری۔ میں ایک شاعری افتخار الدین افتخار استاد، میں تومو استاد کی ہن، ماری سجو ہارمونیم سیڈرموس، گائیکی سیڈرموس، توم شاعری کے رسا تی کی ٹھیک تھرموس۔ ایک کلام اگروس تو گسل میں، شناگا بروشس کی زبان، می کس گانا سو، بروشس کی زبان یس نہیں، فخر الدین فانی۔ اچھا۔ بہت زبردست شاعر ہن، بروشس کی گا لکھن، کھوار گا لکھن، مگر اسے ایک کلام اگ افتخار استاد سے ولو سن۔ انشاءاللہ مشوٹ گا پسند وت رارو دوم انشاءاللہ مش مش آواز اور شاعری ولو۔ انی نا چیت کوئی تھے البم، کوئی تیرے تھے البم ریکارڈ بلون تھا نا، کوئی کہانی پورو دسما، انا جک شوٹ یعنی؟ اوا انشاءاللہ محرم جو بعد ریلیز بھئی، البم تو تیار ہے کی ہن، تین مشو محرم مان، تو نے میں دوک سینئر ہو البم ہی ریلیز ہن۔ تو اینو البم ریلیز بول تو ایسو بعد محرم گا نکلے ہو البم ریلیز تو۔ اچھا، تو کوئی تس تمہاری نا کوئی تھے البم کچک سونگ اسنو کچک چند مصرعے ناظرین کر پیش تھا۔ تو کر تھے ٹرک تشگا دری دنوس، تھئی دروشتے جیل نکھئی میری دنوس۔ تو کر تھے ٹرک تشگا دری دنوس، تھئی دروشتے جیل نکھئی میری دنوس۔ کھیتھے مستی مم ہیٹ سکون نیوان، نہ جاگوڑ نہ اشاکوڑ لئی دنوس۔ کھیتھے مستی مم ہیٹ سکون نیوان۔ وۄنۍ، نجا گوٚٹ ناشیا کوٹ لئی دُنُے۔ تو کی راش بدو بے قرار ہنوز، عشق شال وجود رہن ہگار ہنوز۔ تو کی راش بدو بے قرار ہنوز، عشق شال وجود رہن ہگار ہنوز۔ قدم گان دجن تھمر جو جمئی، دے ماٹ سہارا شمان اشار ہنوز۔ قدم گان دجن تھمر جو جمئی، دے ماٹ سہارا شمان اشار ہنوز۔ مئی گنوش نے زمانہ جیل تھئی گنوش، صرف نفرت ہن محبت گنوش۔ مئی گنوش نے زمانہ جیل تھئی گنوش، صرف نفرت ہن محبت گنوش۔ دے خدایا دے بس مئی لکھی تک دے، بس کی حسرت کفایت گنوش۔ دے خدایا دے بس مئی لکھی تک دے، بس کی حسرت کفایت گنوش۔ اچھا، استو متو استو دردناک یا استو متو کلام قدوس ناظرین کر پیش تے تو۔ کوئی تھے دماغ دور تور کوئی پسند استو کلام کے چند مصرعے۔ جی، ضرور۔ تو ڈوایا زاپا دے تھے تنگ تھرک تو، موار قدم دے دنیا لنگ تھرک تو۔ تو ڈوایا زاپا دے تھے تنگ تھرک تو، موار قدم دے دنیا لنگ تھرک تو۔ کھچی ایک گشے کر شچی ہنوس ما، ہتیٹ گنے وا مانو ٹھنگ تھرک تو۔ کھچی ایک گشے کر شچی ہنوس ما، ہتیٹ گنے وا مانو ٹھنگ تھرک تو۔ مئی جلے ترس نے کھلپ تھرگین، ٹرکت خدایا بے سیب تھرگین۔ مئی جلے ترس نے کھلپ تھرگین، ٹرکت خدایا بے سیب تھرگین۔ تو ور بویت فاریات مسماس، اشٹر و ٹرنس مئی کلپ تھرگین۔ تو ور بویت فاریات مسماس، اشٹر و ٹرنس مئی کلپ تھرگین۔ یار تو مئی خون ذمہ دار ہنشو، اموشم کھے بے چونئی یار ہنشو۔ یار تو مئی خون ذمہ دار ہنشو، اموشم کھے بے چونئی یار ہنشو۔ محبت پوجی گنی تو شار ہنشو، شاید تو مجوگا بیزار ہنشو۔ کفایت ہی جی تھاس تو گو وقتے، جم تھے مدائش ہگار ہنشو۔ کفایت ہی جی تھاس تو گو وقتے، جم تھے مدائش ہگار ہنشو۔ مشٹو کلام ایک کفایت بھائی تے ناظرین پور جرار۔ کفایت بھائی، انی کوئی شاعری تس لکھو اور شاعری تھو، کوئی شاعری جگڑ تس دو۔ انی شاعری اکثر تومی دماغی لکھو تو نے کوئی تم بوجا اسے اسسٹنٹ کمشنر صداقت علی صاحب لکھو، لکھی نی کلام۔ نیا، انا مئی تومی کی شاعری ہن، خیال تو ظاہری مورہن، اکوڑے کی وائن، مت کے خیال ہے تو۔ شاعری مس لکھیاس تو بوٹو نجر بتو استاد اٹ کونڈر مس، افتخار الدین افتخار مئی استاد ہم۔ تو روسٹ کے ارنو غلط ہن الفاظ کٹھے متو الفاظ بھی درست ہوں۔ جگ ہنوک مئی گائیکی مجا غلطی بھئی، ہارمونیم مریس جو سیٹرمس۔ انشاءاللہ بس کم ٹائم جو ہارمونیم کمپلیٹ بھئی مئی گائیکی ریس جو سیٹرمس، شاعری مہریس ٹھیک۔ کرے گا، ادے کوشش ایک تھا ہو کہ تسے اس حساب پہ سٹونے کرے۔ اوا کرے کرے مہریس واٹس ایپ تھا شاعری۔ اچھا۔ واٹس ایپ تھاس تو مجا غلطی ہنوکو مڈران۔ روگو تو نے مسئلے ٹھیک تھمس۔ اسے انو صداقت صاحب سے گا تو کچاک لکھے دو انو شاعری۔ اوا بڑو روے کی انو البمر گلتچ ایک کلام لکھے اسو۔ او مس تو مواد ریکارڈ ٹھانوس۔ ریکارڈ ٹھے پاتو۔ او ریکارڈ تین البم ساتھ ہن روگا۔ اسوگا کہ تا اسے ناظرین شدت بے کہ اسے اس حساب سے لکھے، تو دون دوس ریکارڈ تھا، اسو دوس ناظرین انتہائی شدت کی ہو سکے ناظرین سے انتظار تھن تو دوس کوشش تے کہ اس حساب پہ کدو کلام کھن تو اسو ناظرین کرتے پیش تے۔ ضرور۔ مئی ہتئی ٹرکی تے فونری، یا کی نیلی تے فونری۔ مئی ہتئی ٹرکی تے فونری، یا کی نیلی تے فونری۔ کھش بوٹی گرزین ہن مئی گلیت، مئی بوٹے گلیت فونری۔ ہو، مئی بوٹے گلیت فونری۔ فوناری بوٹھولو ساتکی، سنگ بینن اٹھیس مئی پشی، سنگ بینن اٹھیس مئی پشی۔ فوناری بوٹھولو ساتکی، سنگ بینن اٹھیس مئی پشی، سنگ بینن اٹھیس مئی پشی۔ چمروٹی جی ٹھک بینن ہو سمرگے مشی۔ ٹٹھو جو بگیت فونری۔ کھش بوٹی گرزین ہن مئی گلیت، مئی بوٹے گلیت فونری۔ ہو، مئی بوٹے گلیت فونری۔ ہیر نے پین مئی گتھئی تھے کلی بوک، کون اسے کرے جگئی تھے کلی بوک، کون اسے کرے جگئی تھے کلی بوک۔ ہیر نے پین مئی گتھئی تھے کلی بوک، کون اسے کرے جگئی تھے کلی بوک، کون اسے کرے جگئی تھے کلی بوک۔ سوٹو رام تو بوٹے گا بوٹی نوہن، نوشکے سے گنی تے فونری۔ کھش بوٹی گرزین ہن مئی گلیت، مئی بوٹے گلیت فونری۔ ہو، مئی بوٹے گلیت فونری۔ صدا تس ٹرکے جیگلی کھرینو تو، تین گا وقت ہنجے کے کھجینو تو، تین گا وقت ہنجے کے کھجینو تو۔ صدا تس ٹرکے جیگلی کھرینو تو، تین گا وقت ہنجے کے کھجینو تو، تین گا وقت ہنجے کے کھجینو تو۔ باغ مستی کما کم تکی دن تو، تکے تکے تکی تے فونری۔ کھش بوٹی گرزین ہن مئی گلیت، مئی بوٹے گلیت فونری۔ ہو، مئی بوٹے گلیت فونری۔ مئی بوٹے گلیت فونری، اسسٹنٹ کمشنر صداقت علی صاحب لکھیلو کلام بھائی زبانی سوس کونڈے۔ انشاءاللہ انی مورمے بات نو ریکارڈ ٹھیلو انشاءاللہ ناظرین کر نشر بھائی۔ اندا وزن بغیر گاستا جی کلام تھے ہانے کہ دوس ناظرین کر پیش تھونے کر۔ بغیر آواز ہوئے، بس اسے شنیامے بس وزن تو سو جیک چاتن۔ سو دون چاتن میں خیال۔ اوا بس دون تو ہینڈ۔ اصل شنا مجا ہینڈ دون تو اردو زبان رہم۔ تو مستے تو لفظ ایک غزل، ایک تازہ غزل کھیں۔ مس کون ڈرم۔ آشے بیرو جو ہنوس، آشے بیرو جو ہنوس بیٹی دی شیر سر تو نیبئی۔ ارمانو بوکیک تھانوس دیتوس تو رے تھر تو نیبئی۔ ارمانو بوکیک تھانوس دیتوس تو رے تھر تو نیبئی۔ مہیجی تھیگی آبوش بارو بار گوڑو کیک وانن۔ کیا بات ہے۔ مہیجی تھیگی آبوش بارو بار گوڑو کیک وانن۔ مس گرے ہیجی تھاس تو نیرے جورے ار تو نیبئی۔ مس گرے ہیجی تھاس تو نیرے جورے ار تو نیبئی۔ یار سے دیدار کارتھے مواری جواب شنیگین۔ یار سے دیدار کارتھے مواری جواب شنیگین۔ مئی ہیو ارر کے بون نے دیدار آخر تو نیبئی۔ مئی ہیو ارر کے بون نے دیدار آخر تو نیبئی۔ ارمانو بوکیک تھانوس دیتوس تو رے تھر تو نیبئی۔ مکھٹے جک نکھت تو ہو مئی قبرستان اچ وتو۔ ܡܚܕ ܐܝ ܓܟ ܢܝܚܕ ܬܘ ܗܘܡ ܐܝ ܩܒܪܣܬܢ ܐܝܓ ܘܬܘ، ܐܡܢܬ ܬܘܓܘܢ ܬܐ ܐܢܐ ܣܢܬܟ ܝܐ ܚܒܪ ܬܘ ܢܒܝ. ܐܡܢܬ ܬܘܓܘܢ ܬܐ ܐܢܐ ܣܢܬܟ ܝܐ ܚܒܪ ܬܘ ܢܒܝ. ܐܪܡܢܘ ܒܘܟܟ ܬܢܘܣ ܕܝܬܘܣ ܬܘܪܐ ܬܪ ܬܘ ܢܒܝ. ܟܘܬܘ ܓܘܠܐ ܓܘܠܐ ܬܘܡ ܗܝܘ ܡܣ ܕܝܫܬ ܘܠܢܘܣ. ܟܘܬܘ ܓܘܠܐ ܓܘܠܐ. ܟܘܬܘ ܓܘܠܐ ܓܘܠܐ ܬܘܡ ܗܝܘ ܡܣ ܕܝܫܬ ܘܠܢܘܣ. ܐܝܫܟ ܟܘܬܝܠܝ ܗܢ ܬܘ ܗܝܘ ܒܡܝ ܬܪ ܬܘ ܢܒܝ. ܐܝܫܟ ܟܘܬܝܠܝ ܗܢ ܬܘ ܗܝܘ ܒܡܝ ܬܪ ܬܘ ܢܒܝ. ܦܘܫܘܠܐ ܬܠܟ ܘܝ ܕܘܟܘܪ ܗܝܠܐ ܕܘܠܝܓܢܘܣ ܡܣ. ܦܘܫܘܠܐ ܬܠܟ ܘܝ ܕܘܟܘܪ ܗܝܠܐ ܕܘܠܝܓܢܘܣ ܡܣ. ܟܘܢ ܗܓܝ ܟܘܬ ܕܝܬܘ ܐܪܘ ܟܝܪܬ ܬܪ ܬܘ ܢܒܝ. ܟܘܢ ܗܓܝ ܟܘܬܟ ܕܝܬܘ ܐܪܘ ܟܝܪܬ ܬܪ ܬܘ ܢܒܝ. ܐܪܡܢܘ ܒܘܟܟ ܬܢܘܣ ܕܝܬܘܣ ܬܘܪܐ ܬܪ ܬܘ ܢܒܝ. ܬܐ ܝܕ ܬܘ ܗܝܪܓܐ، ܕܝܡܓܪܓܐ، ܢܡܙܪܓܐ، ܡܝ ܗܪ ܕܝܫܪ ܗܢ. ܬܐ ܝܕ ܬܘ ܗܝܪܓܐ، ܕܝܡܓܪܓܐ، ܢܡܙܪܓܐ، ܡܝ ܗܪ ܕܝܫܪ ܗܢ. ܐܕܝ ܬܐ ܬܘܓܘܢ ܘܓܘ ܟܦܝܬ ܟܦܪ ܬܘ ܢܒܝ. ܐܕܝ ܬܐ ܬܘܓܘܢ ܘܓܘ ܟܦܝܬ ܟܦܪ ܬܘ ܢܒܝ. ܐܫܐ ܒܝܪܘܓܘ ܗܢܘܣ ܒܝܬܝ ܕܝܫܪ ܣܪ ܬܘ ܢܒܝ. ܐܪܡܢܘ ܒܘܟܟ ܬܢܘܣ ܕܝܬܘܣ ܬܘܪܐ ܬܪ ܬܘ ܢܒܝ. ܐܪܡܢܘ ܒܘܟܟ ܬܢܘܣ ܕܝܬܘܣ ܬܘܪܐ ܬܪ ܬܘ ܢܒܝ. ܐܝܟ ܐܢܬܗܐܝ ܚܘܒܨܘܪܬ ܫܢܝܐ ܓܙܠܟ ܟܦܝܬ ܒܝ ܣܘܪ. ܐܟܫܐ ܟܦܝܬ ܒܝ، ܡܝܫܬܘ ܓܙܠܟ ܬܐ ܫܢܝܐ ܓܙܠܟ ܕܘܣ. ܐܠܗ ܬܐܠܐ ܬܘ ܐܢܝܣܝܘ ܒܬ ܬܘ ܐܢܘ ܐܓܪ ܓܝܠܬܪ ܓܠ ܬܦܝܪܘ، ܐܓܪ ܟܘܝܕܘܡ ܐܘܣܬܐܙܝ ܝܐ ܫܥܝܪܢ ܘܠܐ ܓܝܠܬܝ، ܐܢܐ ܐܣܝ ܕܪܠܝ ܟܘܝ ܚܘܒܨܘܪܬܝ ܣܢܘܪܬܘ ܙܐܝܪ ܬܐ ܐܕܘܪ ܘܠܐ، ܐܕܘܪ ܕܪܠܝ ܟܟܪܟ ܬܢܐ ܓܝܟ ܐܝܪܕܐ ܗܢܝ ܕܘܢܫܬܝ. ܐܘܐ. ܐܢܫܐܠܠܗ ܡܐ ܕܐܢܝܘ ܓܣܬܘ ܐܘܣܬܐܕ ܐܦܬܚܪ ܐܘܣܬܐܕ ܓܐ، ܐܟܒܪ ܫܐܢܝ ܐܘܣܬܐܕ ܓܐ، ܓܢܝܘܐ ܡܣ. ܐܟܒܪ ܫܐܢܝ ܐܘܣܬܐܕ ܟܘ ܗܢ ܪܘ ܐܣܝ ܣܝܢܝܪ ܐܘܪ ܡܝܫ ܠܝܟܘܢ. ܐܘܪ ܓܘܠܘܟܪܝ ܓܐ ܡܝܫܬܘܢ، ܫܥܝܪܝ ܓܐ ܡܝܫ ܪܝܣܝ ܬܦ ܫܥܝܪܝ ܗܢ، ܐܣܝ ܣܝܢܝܪ ܗܢ، ܐܣܝ ܒܪܘܝ ܕܝܫܪ ܗܢ، ܐܣܝ ܒܘܕܝ ܚܝܠ ܫܘܪܘܢ ܐܟܒܪ ܫܐܢܝ ܐܘܣܬܐܕ ܣܝ. ܬܘ ܐܢܫܐܠܠܗ ܡܣ ܪܝܒܝ ܓܢܝ ܕܪܠܝ ܟܓܪܬ ܘܠܡ، ܘܠܐ ܬܩܪܝܒܐ ܗܦܬܐ ܟܬܢ ܒܣ ܕܪܠ ܒܘܕܝ ܦܫܝ ܒܝܓܘ. ܐܢܫܐܠܠܗ ܕܪܠܝ ܟܓܪܬ. ܐܟܫܐ ܟܦܝܬ ܒܝ، ܕܪܠܝ ܚܘܒܨܘܪܬܝ ܗܘܠܐ، ܐܓܪ ܬܐ، ܐܓܪ ܡܫܘܪ ܬܘܣ، ܐܓܪ ܓܝܟ ܩܠܡ ܠܝܟܠ ܬܘ ܓܝܠܬܝ ܗܘܠܐ، ܟܝ ܡܘܬܐ ܩܠܡ ܬܘܣ ܠܝܟܝܪ ܐܢܫܐܠܠܗ ܐܘܡܝܕ ܗܢ ܐܣܝ ܠܝܟܠ ܬܘ، ܐܣܝ ܕܪܠܝ ܙܝܟܪ ܬܘ ܙܪܘܪ ܬܝܪ، ܐܣܝ ܚܘܒܨܘܪܬܝ ܘܪ ܟܐ ܬܐ ܕܝܡܓ ܪܘܙܐ ܐܣܝ ܟܘܝ ܬܘ ܫܥܝܪܝ ܠܝܟܝܪ ܬܝܡܪ. ܙܪܘܪ، ܙܪܘܪ. ܐܢܐ ܚܘܒܨܘܪܬܝ ܬܘ ܟܪܝܓܐ ܡܘܫܘܟ ܢܝܫ ܒܝ. ܒܘܬ ܫܘܟܪܝܐ. ܬܘ ܐܢܫܐܠܠܗ ܓܝܠܬܟ ܐܓܪ ܩܠܡ ܠܝܟܘܝ ܒܘܠܘܣ ܬܘ ܬܢ ܒܣܘܢ ܬܘ ܟܝܪ ܢܝܠܝ ܟܢܘ ܓܝܠܬܟ ܩܠܡ ܐܓܪ ܠܝܟܣ ܬܘ ܙܪܘܪ ܒܣ ܕܪܠܝ ܢܘܡ ܬܘ ܘܠܘܟ ܠܙܡܝ ܟܝ. ܠܙܡܝ ܟܝ. ܒܝܠܟܠ، ܟܦܝܬ ܐܠܗ ܒܝ ܣܪܘܙܘ ܟܐ ܐܢܫܐܠܠܗ ܡܘܬܘ ܢܟܫܬ ܓܝܓܐ ܓܝܠܬܝ ܗܘܠܐ ܝܐ ܓܝܓܐ ܡܝ ܣܘܢܓ ܠܝܟܣ ܬܘ ܕܪܠܝ ܐܣܝ ܙܝܟܪ ܡܣ ܢܬܡ ܣܘ ܒܝܠܟܠ ܡܝ ܓܢܐ. ܐܢܫܐܠܠܗ ܒܣ ܐܘܡܝܕ ܬܡܘ ܟܐ ܐܦܬܚܪ ܐܠܕܝܢ ܐܘܣܬܐܕ ܟܐ ܘܙܐ ܐܣܝ ܫܐܢܝ ܐܘܣܬܐܕ ܟܐ ܘܙܐ ܫܐܢܝ ܐܘܣܬܐܕ ܐܢܬܗܐܝ ܚܘܒܨܘܪܬ ܩܠܡ ܫܐܢܝ ܐܘܣܬܐܕ ܐܣܝ ܬܝܢ ܫܐܢܝ ܐܘܣܬܐܕ ܟܦܝ ܓܟܣ ܐܢܬܗܐܝ ܦܣܢܕ ܓܣܢ ܐܘ ܕܪܠܝ ܓܟܣ ܚܘܨܘܨܝ ܐܣܬܩܒܠ ܓܣܢ ܫܐܢܝ ܐܣܝ ܫܐܢܝ ܐܘܣܬܐܕ. ܬܘ ܐܘܡܝܕ ܬܡܘ ܐܢܐ ܐܣܝ ܓܦܫܦܝ ܦܪܘܓܪܡ ܣܘܪ ܦܣܢܕ ܐܠܝ ܒܝ ܐܣܝ ܢܘ ܡܗܡܢ ܓܝܠܬܝ ܘܬܘܣ، ܐܣܝ ܐܣܝܣܬܢܬ ܟܡܝܫܢܪ ܨܕܩܬ ܥܠܝ ܣܦܝ ܟܘܢ ܪܢ ܐܘܪ ܢܝܣܝ ܟܟܟ ܕܪܕܢܐܟ ܩܠܡܝ ܣܘܪ ܦܘܢܕܬ، ܚܘܒܨܘܪܬ ܫܥܝܪܝ ܣܘܪ ܦܘܢܕܬ ܓܝܠܬܝ ܗܘܠܐ ܐܢܬܗܐܝ ܚܘܒܨܘܪܬ ܐܝ ܣܦܝ ܠܝܟܝܠܘ ܩܠܡ ܢܘܣ ܦܝܫ ܬܘܢ ܡܘܪܡܝ ܒܬ ܐܢܫܐܠܠܗ ܣܘܪ ܪܝܠܝܙ ܒܝ. ܣܘܓܘ ܣܘܪ ܐܢܫܐܠܠܗ ܡܘܪܡܝ ܒܬ ܢܐܙܪܝܢ ܟܪܬ ܦܝܫ ܬܐ. ܐܢܫܐܠܠܗ ܐܘܡܝܕ ܟܪܘܡ ܐܢܐ ܦܪܘܓܪܡ ܦܣܢܕ ܐܠܝ ܒܝ. ܐܢܝܣܐ ܬܘ ܡܙܒܢ ܣܠܝܡ ܨܦܝ ܐܘܪ ܟܡܪܡܢ ܦܪܘܩ ܐܚܡܕ ܚܐܢ ܐܝܓܙܬ ܓܐ. ܡܝܠܐ ܒܘܢ ܐܢܫܐܠܠܗ ܡܘܬܝ ܦܪܘܓܪܡ ܟܣܬܝ. ܐܠܗ ܢܝܓܗܒܢ.